مون کي چئي ميرا بچا رو رها اس ڪو پرچاؤ. مان چيو سائين هي ميرا ڪارڊ هي مين هوم ڊليوري هون جيڏي مهل توهان جا ٻار روئن مون کي فون ڪجو مان پرچائي ويندم. کلو زندگي جو مزو وٺو الله توهان کي خوش رکي. مان بي سرن فنڪارن جي يونين جو صدر آهيان. کلو سوتلي کلو ڪرا. مان جتي ڳائيندو آهيان پنهنجا پئسا ڏيندو آهيان ۽ کاردر جون تارون لڳائيندو آهيان منهنجو راڳ ٻڌو. مان هڪڙي ڏينهن ڳايان پيو هڪڙو چاچو بندوق کڻي آيو. مان چيو چاچا خوشي مان فائر ڪندين؟ چئي نه مان ان کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آهي. مان ڳايان پيو ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا هڪڙو اهڙو ويٺو ڪاليا جهڙو مان ان کي. منهنجو ڏوهه ناهي توهان به سروس ٿي اچو هاڻي مان ڇا ڪيان. الله خوش ڪندو توهان مستقبل جا وڏا آفيسر ٿيندو. مون کي چئي مان ان کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آهي. اڳي سر وارا فنڪار ڳائيندا. اڳي سريلا فنڪار ڳائيندا مينهن وسندو هاڻي اسان جهڙا بي سرا ڪن ٿا آ ته ٽرانسفارمر ڪري ٿو ٺا بي سرن جو دور آ. توهان جو استاد آ توهان جو استاد آ ني پوء توهان کي لوڊ شيڊنگ ۾ نظر ايندو آ. بس هت تباهه لڳو پيو آ. هت تين ڏبي وارا نه وٺندا. صاحب کي چوان ٿو جيڪي ختم ٿيل پرزا آهن مون کي ڏيو راڻي باغ ۾ پڃرو خالي آ. تان پوڙها کلو ٿا منهنجو آ ٽري ٿو. اٿئي سر بمپر ٽو بمپر ٽچنگ سڄو قابلي سامان لڳل آ. الله توهان کي خوش رکي. اڳي سر وارا فنڪار ڳائيندا مينهن وسندو هاڻي اسان جهڙن بي سرن جو دور آ. مان ڳايان پيو ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. آهي ته هن کي به لونڊي جو سامان لڳل چئي نٿا سگهون ڪيمرا هٿ ۾ اٿس. هيسين ڊجيٽل دور اچي ويو آهي. اڳي ڪيمرا مين ويچارا ڪيمرائون ڪلهه تي ائين کڻي گهمندا ڄڻ وياجي جو لاش ڪلهه تي آهي. هاڻي ڊجيٽل دور اچي ويو آهي اسٽينڊ اچي ويا آهن اهو. مان ڪنهن به پروگرام ۾ ويندو آهيان غريبن کي چوندو آهيان تاڙي وڄايو تاڙي وڄائي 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 انهن کي لکون پئجي وينديون ۽ جيڪڏهن ڪنهن امير کي چونداسين تائين تاڙي وڄايو او ماء گاڊ پرابلم پيدا ٿو ٿئي امير هجي يا غريب هجي دل ته سڙي وڃي پروگرام ۾ ويچارن کي چئي مان هلي سائين تيزي ڀري ڇڏي بگي ڪي ڪتو آخ نه ول اسان پروگرام ڪرويسون نه ول تون آسيس سهي. مان سچو ته هوڏي هوڏي ته سرچ لائيٽون لڳل آهن پر هيڏي به سرچ لائيٽ لڳل آهي. الله توهان کي خوش رکي خوش هجو آباد هجو ۽ جنهن جنهن دوست کي ابا صاحب وڏي خبر اٿو هينئر مون کي ڪن ۾ اعلان ڪيو آهي صاحب وڏي مون کي هڪڙو اعلان ڪيو آهي هاڻي هاڻي. ادڙا تنهنجو نالو ڇا آهي بابا؟ مٿي اٿي بي مٿي اٿي بي. صاحب ڏسي سري سري هيڏي ڏسجو ڇا نالو آهي؟ تنهنجو سيلون وارو گذاريو آهي ڇا؟ پوء ڇو؟ هي سويون کڻندو اٿي مٿي تي. ڪٿي مچ ڪچهري ۾ نه وڃجي باهه لڳي. اهو اسٽائل آهي راڌي ئي تون. سلمان خان ئي سڀ سلمان خان هو ٻڪريون ڪير چاريندو. هي راڌي آسي سلمان خان آ فلمن جو اداڪار آ. ابا. ها ولي آيو هئين ته ڳاڙهو هئين پاڏو هئين هتي صفا سوتلي ٿي وئي صاحب ايڏي سختي ڪئي آ ڇا؟ ابا جنھن ڄاڻيا ڄڻيا آهن اهي پالين نه مون کي رڙيون ڇو ٿا ڪيو. الله توهان کي خوش رکي منهنجون ادڙيون منهنجون ڀيڻيون هڪ دفعو ملي ڪري منهنجون اديون تاڙيون وڄائينديون الله توهان کي آباد منهنجي دعا آهي الله ڪندو توهان مستقبل جا وڏا آفيسر ٿيندو الله ڪندو توهان پروٽوڪول ۾ گهمندو توهان جي گهٽين ۾ پارڪنگ جي جڳهه نه هوندي ايڏيون گاڏيون اينديون ايڏيون موبائلون اينديون جي ادي ادي ادڙيون کي کلايان اڃا ڪيئن کلائبو آهي ڇا روئن ٿا يا الله جنهن کي کلائي منهنجي هٿ ۾ ٿورئي آهي. مان سوشل ميڊيا تي وڊيو رکندو آهيان، هزارون ماڻهو چوندا آهن I love you Khosa, good job Khosa, 100% psycho لکندا آهن مزا نهين آيا. اب توهان کي الله نه ٿو کلائي گهر ۾ اچي کٽکڙا ڳڙنداسين. جنهن کي الله کلائي بابا ائين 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 بابا بابي جي آخري ڏاٺ آهي ئي ڪونه ائين بابا. اهو رڳو رنگ جو ڪمال آ، جيڪو ٿو کلي ته ائين سمجهي ڄڻ ونڊو اي سي ڀت مان نڪري وڃي. مين صدقي وڃان تون کل مان ڪروڙ ڪمايا ميرا پيو. اي ننڍڙا ڪيندا اي ڪيندا اي ايڏي ايڏي بابا ايڏي گهڻي ني بچڙي گهڻي ني بابا ڪنال اي ڪهڙي ڪلاس ۾ پڙهندئي؟ ڪهڙا آفيسر ٿيسين؟ S S P. S S P ٿيسين. تاڙيون ملي ڪري ملي ڪري. ايس ايس پي تي کو مولا ڪري ٿي فلحال تو بابي کو پنا ڇوڙي. اهو شڪر ڪر بابي جي سرڪاري پگهار ڪنهن غريب جي ڄميا خود خواهش آ 300 روپيه ڪلو ٿيسان. منهنجي زندگي جو تجربو آ توهان نيڪ نيت سان پنهنجي ڪم سان سچا رهو توهان محنت ڪيو الله سائين توهان جي محنت رائگان نه ڪندو مان پڙهيل لکيل نه آهيان مان پنهنجي محنت ڪئي آ مان جڏهن ڏکيو هيم پريشان هيم بک تي هيم ته به منهنجا مائٽ پريشان ها چريا ۽ ڏياڙي مرندا ته هينئر مونکي الله سائين عزت ڏني آ روزي روٽي ڏني آ ته به ايڏي آ نه ڪيون مين بندوق مائي ڪنهن ۾ کان ڪهڙا رپيٽر هي تون ڀڳا ويندس کلئي ٿو الله ڪري ڪرسي بچي کلئي ٿو هي چئي ٿو مان ايس پي ٿيندم ائين ئي توهان پنهنجا ٻچا پڙهائيندو سي ايس ايس آفيسر ڪندو توهان ڀلي سڄي زندگي پنهنجي جيڪا توهان ضايع ڪئي جي ڪجهه به ڪيو اهو توهان جو نصيب هو پر توهان پنهنجا ٻچا پڙهائيندو جڏهن توهان جا ٻچا پروٽوڪول ۾ توهان جي درن تي اچي بيهندا توهان جي دل جو ۽ جسم جو سور ختم ٿي ويندو انهيء ڪري الله توهان کي خوش رکي الله تعالي ٻچا آفيسر ڪري سي مولا آباد ڪري سهي مين تو گهنا نه پر اسان آپ بابا گذر رهي هي ها اسان آپ سيلاني تي ماني کاڌو نه تو گهنا نه الله خوش ڪري سي ادا ٻيو ڪٿي آ ها ويڏيا ويڏيا اهو ٿو اچي هاڻي وري. تيرا نالا ڪيا هي؟ شيراز احمد صاحب. ڪهڙي ڪلاس ٿي پڙهندين؟ يونيورسٽي آف سنڌ ڪرمنالاجسٽ. ڪٿي سي وڏا ٿي؟ ڪرمنالاجسٽ. او مين پڙهيل هجان بينڪ دا مينيجر نه هجان مطلب پتا نهي ڪٿي سي مطلب ڪيا هي وو؟ ڪرائم آفيسر مطلب. ڪرائم جو آفيسر ٿيندو. هيڙي ٿيو اهڙي جيڪي کيسي ڪٽي سگهي نه ڪٽي سي نه هيڙي ٿيو دٻلا او ستلي شاشي ڊبي مان نڪري آيو يا پڙي ڪٿي آ؟ تنهنجو بابو ڪٿي آ؟ بابو او ڇوٽو تنهنجو بابو تنهنجو بابو تنهنجو ڪٿي آ؟ نالو وٺ نالو وٺ نالو وٺ بابا بابا ڪٿي آ سائين پنهنجا ٻچا سڃاڻيو ڇو گوگل تي ڊائونلوڊ ڪيا اٿو ڪٿي بابو ڪٿي آ؟ اوئي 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 بوسڪي وڳي وارو اهو تنهنجو بابو آ؟ اري مان صدقو وڃان گهڻا ڀاء هو؟ هڪڙو غربت ٻيو ڇهه ٻڌائين ته ڄڻ بابي سائيڪلون ورتيون ٻيو ڪٿي آهن ٻيا ڀرا ڪٿي اٿئي ٻيا بابا ڀرا اهو اٿئي سائين پگهار تي ٻچن کي ڪو مکڻ لسي کرا پاپا کرائي کرائي الله خوش ڪندي مولا ڪندو تون مستقبل جو وڏو آفيسر ٿيندين. صحيح آهي نه بابا الله ڪري رڳو ٽريننگ ۾ بچي باقي آهي تيرا بابا ڪٿي اهو هن ڪنڊ ۾ سڀ چوندا اسان جو بابو اهو آهي. هيڏي لوڊ شيڊنگ غربت پر تان گهر ۾ سمهڻ جي جاء نه ٺاهي آهي. ادا ٻيو تيرا بابا ڪٿي؟ ڪيڏي بابا؟ تان ٻئي آهيو نه ڀاء؟ تان ٻئي ڀاء آهيو نه؟ ادا ملي ڪري هڪڙي هنن جي لاء تاڙي وڄايو الله ڪندو آفيسر ٿيندا. هي منهنجي دعا آهي جيڪي به تان بيٺا آهيو نه رب رسول ڪندو مديني وارو سائين ڪندو تان جون محنتون ڪامياب ٿي وينديون. مونکي ته چانهه ڏي نه ڀلا کاوئي ڪڏهن ڏيندين. او منهنجا بابا، منهنجا بابا او سائين هي جيڪي اردلي هوندا آهن معنيٰ اڌ ايس ايس پي هوندا آهن، چاهين ته صاحب کي به ماني نه ڏين. مان جتي ڪٿي ويندو آهيان پوء مون کي اڳي ئي مان اردلين کي فون ڪندو آهيان توهان منهنجي مالڪي ڪجو. الله خوش ڪندو. ماشاءالله هتي مولوي صاحب به آيل آهن، بزرگ به آيل آهن. صاحب اڄ ته ڪسٽر ڪرايو آ نه سائين. نصيب ڪي بات هي سائين. هڪڙي ملي ڪري تاڙي وڄايو سڀئي ڀاء الله خوش رکي سڀئي. ڀلي گهر ۾ اٽو نه هجي موبائل ۾ بيلنس هجي ها نه. ابا. اڇا سائين ليڊيز جو استاد آ تڏهن سائين ساهه ئي نٿو کڻي ائين بيٺو آ مونکي چئي ميرا بچا رو رها اس ڪو پرچا خوشو جو آ مان سائين یہ ميرا ڪارڊ هي مين هوم ڊليوري هون جيڏي مهل تان جا ٻار روئن مونکي فون ڪجو مان پرچائي ويندم کلو زندگي جو مزو وٺو الله توهان کي خوش رکي مان بي سرن فنڪارن جي يونين جو صدر آهيان. کلو سوتلي کلو ڪرا مان جتي ڳائيندو آهيان پنهنجا پئسا ڏيندو آهيان ۽ کاردر جون تارون لڳائيندو آهيان منهنجو راڳ ٻڌو. مان هڪڙي ڏينهن ڳايان پيو، هڪڙو چاچو بندوق کڻي آيو. مان چيو چاچا خوشي مان فائر ڪندين؟ چئي نه مان ان کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آهي. مان ڳايان پيو، ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا، هڪڙو ئي اهڙو ويٺو ڪاليا جهڙو. مان ان کي. منهنجو ڏوهه ناهي، توهان به سروس ٿي اچو، هاڻي مان ڇا ڪيان؟ الله خوش ڪندو توهان مستقبل جا وڏا آفيسر ٿيندو. مونکي چئي مان ان کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آهي. اڳي سر وارا فنڪار ڳائيندا. اڳي. سريلا فنڪار ڳائيندا مينهن وسندو هاڻي اسان جهڙا بي سرا ڪن ٿا آ ته ٽرانسفارمر ڪري ٿو ٺا بي سرن جو دور آ. تان جو استاد آ تان جو استاد آ ني پوء تان کي لوڊ شيڊنگ ۾ نظر ايندو آ. بس هت تباهه لڳو پيو آ. هت تين دفعي وارا نه وٺندا. صاحب کي چوان ٿو جيڪي ختم ٿيل پرزا آهن مون کي ڏيو راڻي باغ ۾ پڃرو خالي آ. تان پوڙها کلو ٿا منهنجو هانء ٺري ٿو. اٿئي سر بمپر ٽو بمپر ٽچنگ سڄو قابلي سامان لڳل آ. الله توهان کي خوش رکي. اڳي سر وارا فنڪار ڳائيندا مينهن وسندو هاڻي اسان جهڙن بي سرن جو دور آ. مان ڳايان پيو ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. آء ته هن کي به لونڊي جو سامان لڳل چئي نٿا سگهون ڪيمرا هٿ ۾ اٿس. هيسين ڊجيٽل دور اچي ويو آ. اڳي ڪيمرا مين ويچارا ڪيمرائون ڪلهه تي ائين کڻي گهمندا ڄڻ وياجي جو لاش ڪلهه تي آ. هاڻي ڊجيٽل دور اچي ويو آ اسٽينڊ اچي ويا آهن اهو. مان ڪنهن به پروگرام ۾ ويندو آهيان غريبن کي چوندو آهيان تاڙي وڄايو تاڙي وڄائي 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 انهن کي لکيون پئجي وينديون ۽ جيڪڏهن ڪنهن امير کي چونداسين تائين تاڙي وڄايو او ماء گاڊ پرابلم پيدا ٿو ٿئي امير هجي يا غريب هجي دل ته ساڳي آهي نه کلڻ واري ها نه سائين مان هڪڙن غريبن جي پروگرام ۾ ويم ويچارن کي چيم مان ڊانس ڪيو اسٽيج ئي ڀري ڇڏيو بگي ايڪ ايڪ ڪتو آخ نه ول اسان پروگرام ڪرويسون نه ول تون آسي سهي مان سچو ته هوڏي هوڏي ته سرچ لائيٽون لڳل آهن پر هيڏي به سرچ لائيٽ لڳل آهي الله توهان کي خوش رکي خوش هجو آباد هجو ۽ جنهن جنهن دوست کي ابا. صاحب وڏي خبر اٿو هينئر مونکي ڪن ۾ اعلان ڪيو آ صاحب وڏي مونکي هڪڙو اعلان ڪيو آ هاڻي هاڻي ادڙا تنهنجو نالو ڇا آهي بابا مٿي اٿي بي مٿي اٿي بي صاحب ڏسي سري سري هيڏي ڏسجو ڇا نالو آ تنهنجو سيلون وارو گذاريو آ ڇا؟ پوء ڇو؟ اهو اسٽائل آ نه صحيح ٿيندو ته مٿي سلمان خان ئي جتي مٿي ڪچهري ۾ نه وڃي ڪير چاريندو هي رات ياسي سلمان خان آ فلمن جو اداڪار آ ابا ها ولي. آيو هئين ته ڳاڙهو هئين، پاڏو هئين، هتي صفا سوتلي ٿي وئي. صاحب ايڏي سختي ڪئي آ ڇا؟ ابا جنھن ڄڻيا آهن اهي پالن نه مون کي رڙيون ڇو ٿا ڪيو. الله توهان کي خوش رکي. منهنجون ادڙيون منهنجون ڀيڻيون هڪ دفعو ملي ڪري منهنجون اديون تاڙيون وڄائينديون. الله توهان کي آباد. منهنجي دعا آهي الله ڪندو توهان مستقبل جا وڏا آفيسر ٿيندؤ. الله ڪندو توهان پروٽوڪول ۾ گهمندؤ. توهان جي گهٽين ۾ پارڪنگ جي جڳهه نه هوندي. ايڏيون گاڏيون اينديون، ايڏيون موبائلون اينديون. جي ادي ادي ادڙيون کي کلايان. اڃا ڪيئن کلائبو آهي ڇا روئن ٿا يا؟ الله جنهن کي کلائي منهنجي هٿ ۾ ٿوري آ. مان سوشل ميڊيا تي وڊيو رکندو آهيان، هزارون ماڻهو چوندا آهن I love you Khosa, good job Khosa, 100% psycho لکندا آهن مزا نهين آيا. ابا توهان کي الله نٿو کلائي گهر ۾ اچي کتڪڙا ڳڙنداسين. جنهن کي الله کلائي بابا ائين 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 بابا بابي جي آخري ڏاٺ آهي ئي ڪونه ائين بابا. رنگ جو ڪمال آ جنهن سان کلي ٿي اسان جي ونڊو سمايا ميرا پيو اي ننڍڙا ڪيندا آهي ايڏي ايڏي بابا ايڏي گهڻي ني بچڙي گهڻي ني بابا ڪنال آئي ڪهڙي ڪلاس پڙهندئي ڪهڙا آفيسر ٿيسين؟ ايس ايس پي ٿيسين. تاڙيون ملي ڪري ملي ڪري. ايس ايس پي ته ڪو مولا ڪري ٿي في الحال ته بابي کو پنا ڇوڙي. اهو شڪر ڪر بابي جي سرڪاري پگهار ڪنهن غريب جي گهر تي ڄمي آ خودڪشي ڪري آ 300 روپيه ڪلو اٽا آهي. ڏسو هن جي خواهش آ ته مان ايس ايس پي ٿيسان. منهنجي زندگي جو تجربو آ توهان نيڪ نيت سان پنهنجي ڪم سان سچا رهو توهان محنت ڪيو الله سائين توهان جي محنت رائگان نه ڪندو مان پڙهيل لکيل نه آهيان مان پنهنجي محنت ڪئي آ مان جڏهن ڏکيو هيم پريشان هيم بک تي هيم ته به منهنجا مائٽ پريشان ها چريائي ڏياڙي مرندا ته هينئر مونکي الله سائين عزت ڏني آ روزي روٽي ڏني آ ته به ايڏي آ نه ڪيون مين بندوق مائي ڪنهن ۾ کان ڪهڙا رپيٽر هي تون ڀڳا ويندس هي چي ته مان ڪري ڪرسيون بچي کلي توهان پنهنجا ٻچا پڙهائيندو سي ايس ايس آفيسر ڪندو توهان ڀلي سڄي زندگي پنهنجي جيڪا توهان ضايع ڪئي جي ڪجهه به ڪيو اهو توهان جو نصيب هو پر توهان پنهنجا ٻچا پڙهائيندو جڏهن توهان جا ٻچا پروٽوڪول ۾ توهان جي درن تي اچي بيهندا توهان جي دل جو ۽ جسم جو سور ختم ٿي ويندو انهيء ڪري الله توهان کي خوش رکي الله تعالي ٻچا آفيسر ڪري سي مولا آباد ڪري سهي مين تو گھنا نه پر اسان آپ بابا گذر رهي هي ها اسان آپ سيلاني تي ماني کاڌو نه تو گھنا نه الله خوش ڪري سهي ادا ٻيو ڪٿي آ ها ويڏيا ويڏيا اهو ٿو اچي هاڻي وري. تيرا نالا ڪيا هي؟ شيراز احمد صاحب. ڪهڙي ڪلاس پڙهندئي؟ يونيورسٽي آف سنڌ. ڪرمنالاجسٽ. ڪٿي سي وڏا ٿي؟ ڪرمنالاجسٽ. او مين پڙهيل هجان بينڪ دا مئنيجر نه هجان مطلب پتا ني ڪٿي سي مطلب ڪيا هي وو. ڪرائم آفيسر مطلب. ڪرائم جو آفيسر ٿيندو. هيڙي ٿيو اهڙي جيڪي کيسي ڪٽي سگهي نه ڪٽي سي نه هيڙي ٿيو دٻلا او ستلي شاشي ڊبي مان نڪري آيو يا پڙي ڪٿي آ. تنهنجو بابو ڪٿي آ؟ او ڇوٽو تنهنجو بابو ڪٿي آ؟ بابو تنهنجو بابو ڪٿي آ؟ نالو وٺ نالو وٺ نالو وٺ بابا بابا ڪٿي آ؟ سائين پنهنجا ٻچا سڃاڻيو ڇو گوگل تي ڊائونلوڊ ڪيا اٿو؟ ڪٿي آ بابو ڪٿي آ؟ اهو بوسڪي وڳي وارو اهو تنهنجو بابو آ؟ اري مان صدقو وڃان گهڻا ڀاء هو؟ هڪڙو غربت ٻيو ڇهه ٻڌائين ته ڄڻ بابي سائيڪلون ورتيون آهن. ٻيو ڪٿي آهن ٻيا ڀرا ڪٿي اٿئي ٻيا بابا ڀرا اهو اٿئي سائين پگهار تي ٻچن کي ڪو مکڻ لسي کرا پاپا کرائي کرائي الله خوش ڪندي مولا ڪندو تون مستقبل جو وڏو آفيسر ٿيندين صحيح آهي نه بابا الله ڪري رڳو ٽريننگ ۾ بچي باقي آهي تيرا بابا ڪٿي اهو هن ڪنڊ ۾ سڀ چوندا اسان جو بابو اهو آهي. هيڏي لوڊ شيڊنگ غربت پر تان گهر ۾ سمهڻ جي جاء نه ٺاهي آهي. ڪيڏي بابا توهان ٻئي آهيو نه ڀاء؟ توهان ٻئي ڀاء آهيو نه؟ ادا ملي ڪري هڪڙي هنن جي لاء تاڙي وڄايو. الله ڪندو آفيسر ٿيندا. هي منهنجي دعا آهي جيڪي به توهان بيٺا آهيو نه محنتون ڪامياب ٿي ويندو. رسول ڪندو مديني وارو سائين مون کي ته چانهه ڏي نه ڀلا کاوئي ڪڏهن ڏيندي. او منهنجا بابا منهنجا بابا او سائين هي جيڪي اردلي هوندا آهن معنيٰ اڌ ايس ايس پي هوندا آهن چاهين ته صاحب کي به ماني نه ڏين مان جتي ڪٿي ويندو آهيان پوء مون کي اڳي ئي مان اردلين کي فون ڪندو آهيان توهان منهنجي مالڪي ڪجو الله خوش ڪندو ماشاءالله هتي مولوي صاحب به آيل آهن بزرگ به آيل آهن صاحب اڄ ته ڪسٽر ڪرايو آ نه سائين نصيب ڪي بات هي سائين هڪڙي ملي ڪري تاڙي وڄايو سڀئي ڀاء الله خوش رکي سڀئي ڀلي گهر ۾ اٽو نه هجي موبائل ۾ بيلنس هجي ها نه ابا اڇا سائين ليڊيز جو استاد آ تڏهن سائين ساهه ئي نٿو کڻي ائين ئي بيٺو آ خوشيون جو آباد.